رمضان اچ خیراتاں کر کے اساں سخی مشہور ہو ڳئے ہاسے، اے نہ ہووے کہ رمضان دے علاوہ اساں خرچ نہ کروں۔ اللہ دے نبی فرمایا، عمل او پسند ہے اللہ دی بارگاہ اچ، او عمل دا بڑا وزن ہے، او عمل دی بڑی حیثیت ہے۔ جیڑھا بندہ ہمیشہ کرے، ہمیشہ کرے، ہمیشہ کرے، بھاویں تھوڑا کیوں نہ ہووے، عمل ہمیشہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تے پسند کر کے اجر ݙیوݨ رب دی ذمہ داری ہے۔ نیکی کرنی ہے تو کیا کرنی ہے؟ بولو بھائی۔ میرے ݙیکھو، یا تاں کرو ہی نہ، گھر ٹھیک ٻیٹھے ہو۔ جے کم کوئی نیکی دا شروع کر ݙتے وے تاں وت۔ اسلام صدقے دی تعلیم ݙیندا یا نہیں ݙیندا؟ لیکن کیڑھے صدقے دی؟ صدقہ جاریہ دی۔ پتہ ہے جاریہ دا کیا مطلب ہے؟ تاکہ ایندا ثواب ہمیشہ چلدا رہوے تو جاریہ والے دی نسل تک پڄے، او نسل ول اڳتے جاریہ کراوے، ول جلے اے نسل مکے وت اوندی تریجھی نسل تک پڄے، وت او جاریہ، جاریہ چلدا رہوے۔ اور جاریہ دے پچھوں ہمیشگی والا راز ہے۔ ہمیشگی نہیں تے صدقہ جاریہ نہیں بݨ سکدا۔ اور اے صدقہ جاریہ ہمیشہ او بندہ کریندے جیندا مزاج ہی ہمیشگی والا ہووے، جیندا مزاج ہی ہمیشگی والا ہے، او صدقہ جاریہ کریندے۔ اے ہوائی اسلام نہیں چاہیدا، اے ہوائی نمازاں نہیں چاہیدیاں۔ تلے بھا دا سیک زیادہ آیا تے ابھار آ ڳیا چاہ کوں، تے جوں ہی بھا مٹھی، ابھار ختم۔ اے ابھار والا اسلام نہیں چاہیدا۔ نبی کریم علیہ السلام فرمائے، عمل او پسند ہے اللہ کوں، احب الاعمال۔ احب اسم تفضیل دا صیغہ، ایں کنے ودھ ٻیا کوئی صیغہ نہیں کہ سب توں زیادہ۔ اللہ نے اے نہیں آکھیا نماز پسند ہے، روزہ پسند ہے، اگرچہ ٻنہیں حدیث وچ باقی رب دیاں پسند ذکر ہن پیاں، لیکن اتھاں کوئی ہک عمل نامینیٹ نہیں۔ پسند کیا ہے؟ او عمل جیڑھا کیا کیتا ونڄے؟ ترائے ݙیہاڑاں کیتا ونڄے، ایویں؟ چوتھے ݙینہہ چھٹی۔ نبی سئیں فرمایا، قیامت دے قریب کجھ ایہو جہے لوگ ہوسن، سویرے اٹھسن تاں مومن ہوسن، شام کوں سمسن تاں کافر ہوسن۔ شام کوں بعض دفعہ مومن ہوسن تاں سویرے اٹھسن کیا ہوسن؟ کافر ہوسن۔ حین یمسی مؤمن و یصبح کافر۔ نہیں سمجھ آئی؟ یصبح کافر یمسی مؤمن۔ اینجھے اسلام دی کوئی ضرورت نہیں کہ بندہ بس کرݨ تے آوے تو آپ آہدا ٻیٹھا ہوندا، آہدے بابا ساݙی طبیعت بڑی، بڑی، بڑی گندی طبیعت ہے۔ بھئی کیویں؟ آہدے بس اساں وت نیکی کرݨ تے آؤں تو وت ساکوں جھلیندا کوئی نہیں، جے نہ کرݨ تے آؤں ساکوں کرا کوئی نہیں سکدا۔ نال فخر آہدے، فخر آ ساکوں بابا، ساݙا، اساں ایویں عام بندے نہیں۔ اساں کر گزروں تے وݙے وݙے دریا ٹپ ویندے ہیں، نہ کروں تاں کسے نہیں سے ٹپدے۔ اے اپݨی جان خوبی سمجھدے نے اپݨی۔ اے آہدے نے ساݙی خوبی ہے، دلیری ہے۔ نہیں، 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 نہیں۔ نبی کریم علیہ السلام دے سامݨے صحابی آئے۔ ہݨ سمجھ آئن ڳالھیں کہ نہیں آیاں؟ نہ آون سمجھ تہاکوں میں کوئی ذمہ دار نہیں، میݙا کم ہے پچا ݙیوݨا۔ اڳوں نہ سمجھݨ تو تساں جواب ݙیو اللہ دے۔ نہیں سمجھے؟ میں جواب دیاں کہ سمجھایا وی یا نہ سمجھایا؟ تساں جواب ݙیو، تساں سمجھا یا کہ نہ سمجھا؟ اے تہاݙا معاملہ ہے۔ ان السمع والبصر والفؤاد، اے اللہ پچھسی۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ اے تہاݙی ذمہ داری ہے اڳوں۔ تساں اپݨی ذمہ داری دا جواب ݙیوݨے، میں اپݨی ذمہ داری دا جواب ݙیوݨے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کے ایک صحابی ہیں، اے ہݨ تہاݙے سامݨے ݙوجھی حدیث پیش کرݨا پیا۔ پہلے تمہید وچ تے جو دلائل ہن ترائے چار، او وی ذہن وچ ہن۔ اے ہݨ حدیث ݙوجھی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کے ایک صحابی آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی میکوں نصیحت فرماؤ۔ آپ نے فرمایا، وقل آمنت باللہ ثم استقم۔ آپ نے فرمایا، ول آکھ اپݨی زبان نال، اللہ تے میں ایمان گھن آیا، میݙا رب اللہ ہے۔ ول کیا کر، ول کیا کر، ول کیا کر، ثم استقم، ول ڈٹ ونڄ، ول ڈٹ ونڄ، ول جھلے آون ڈٹ ونڄ، اندھاریاں آون ڈٹ ونڄ، اللہ دے ایمان دے اتے ڈٹ ونڄ، رسم رواج آون تاں وی ڈٹ ونڄ، اڳوں برادری رکاوٹ بݨے تاں وی ثم استقم ڈٹ ونڄ، ساری دنیا مخالف ہو ونڄے، ساری دنیا چنڳا نہ سمجھے تاں وی ثم استقم ڈٹ ونڄ۔ جیڑھے ویلے آکھے میݙا اللہ تے ایمان ہے، جیڑھے ویلے آکھے میݙا دین دے اتے ایمان ہے، امام کائنات نے فرمایا، سب توں وݙی نصیحت ہے، اوندے اتے ڈٹ ونڄ، شہر اچ ہوویں تے ول وی ڈٹ ونڄ، دیہات اچ ہوویں ڈٹ ونڄ، خوشی اچ ہوویں ایمان تے ڈٹ ونڄ، جنازہ ہووے ایمان تے ڈٹ ونڄ، غمی ہووے ایمان تے ڈٹ ونڄ۔ آ تیرے سامݨے اللہ دے قرآن دی آیت کریمہ پڑھداں، اللہ کیا بات سمجھیندے؟ اللہ فرمیندے، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا، جیڑھے لوگ آہدن ساݙا رب اللہ ہے، ساݙا داتا اللہ ہے، ساݙا دستگیر اللہ ہے، ساݙا حاجت روا اللہ ہے، ساݙا مشکل کشا اللہ ہے، ساݙا غریب نواز اللہ ہے، ساݙا غوث اعظم اللہ ہے، ٻدھی چھٹی دا مالک اللہ ہے، ساݙا توکل ہے تے اللہ تے۔ جیڑھے بندے اپݨی زبان نال ہک واری اقرار کرن ساݙا رب اللہ ہے، اللہ دے، ثم استقاموا، ثم استقاموا، ثم استقاموا، گرم ریت تے لٹائے ویندن، ول وی ثم استقاموا، زبان تے انگارے رکھے ویندن، ول وی ثم استقاموا، جسم دی کنڈ تے کوڑے مارے ویندن، ول وی ثم استقاموا، تختہ دار تے چڑھایا ویندے، ول وی ثم استقاموا، ہتھاں پیراں اچ میخاں ٹھوکیاں ویندن، ول وی ثم استقاموا، اٹھیں دے نال لتاں ٻدھ کے ٹکڑے ٹکڑے کر ݙتا ویندے، ول وی ثم استقاموا۔ وطنوں بے وطن ہوندن، اپݨے ٻچے ذبح کرویندن، اپݨے ماں باپ دیاں قربانیاں ݙیندن، انہاں دی بکھ آوے تے بکھ برداشت کریندن، اپݨے رشتہ داریں دے نال مقابلہ کرݨا پووے، مقابلہ کریندن۔ اللہ دے انہاں دی خوبی ہے، ثم استقاموا، او ڈٹ ویندن، مستقل مزاج ہوندن، ہمیشہ آہدے رہ ویندن ربنا اللہ۔ اے نہ ہووے مسجد اچ آندے ہوون تے آہدے ہوون ربنا اللہ، تے اگر ٻاہر ونڄن تے رب بھل ونڄن، کائنا کائنا۔ ہر ویلے انہاں دی زبان تے ربنا اللہ ہوندے، ہر ویلے انہاں دا عمل ربنا اللہ دے برابر ہوندے، تے ربنا اللہ دی پسند دے مطابق ہوندے۔ اللہ دے ایہو جیہے بندے ہن، تتنزل عليهم الملائكة، اللہ دے اے جیڑھے مستقل مزاجی نال ساݙا نعرہ ودے مریندن، اساں انہاں دے اتے اپݨی رحمت دے فرشتے نازل کر ݙیندے ہیں۔ جزاک اللہ خیر، بارک اللہ۔ چلو صحیح کڈھوائی ابا، تیݙے نیک ارادے اللہ پورے کرے۔ توجہ ہے انشاءاللہ۔ کم او پسند ہے جیڑھا، ہیں؟ کہیں ہک بھرا کوں سمجھ آ ونڄے۔ کم او پسند ہے جیڑھا ہمیشہ کیتا ونڄے۔ ݙو لفظ ڳالھیں۔ کم کیڑھا پسند ہے جیڑھا، اے ہمیشہ والا لفظ جیکوں آندے او ضرور ٻولے۔ کوئی پشتو ٻیٹھے اوندا قصور ہے، اوکوں ہمیشہ نہ آسے۔ کم اللہ کوں او پسند ہے جیڑھا، جتی ٻیٹھے ہو ایمان نال ݙسو، اتی کئو آئی ہے؟ کم اللہ کوں او پسند ہے جیڑھا اللہ دے فرشتے نازل تھیندن، جیڑھا ہمیشہ آکھے ربنا اللہ۔ جیڑھا پتر دی شادی واری میراثیں دی اکھ اچ اکھ پا کے آ، میݙا رب اللہ ہے، گٹے تے تاڑے دفع تھیوو۔ آہدے ہیں؟ کائنا۔ کھلو نا، کائنا۔ آہدے ہیں، مولوی صاحب، ڳالھ تیری ٹھیک ہے، ساݙا اوں، اساں اوں اہل حدیث ہیں، خاندانی۔ پاسے تے کر ویندے، آہدے، ہک منٹ ڳالھ سݨیں مولوی صاحب۔ ضد نہ کر، بس نکے نکے ٻال ہن، وت اساں ہیں اوں اہل حدیث۔ باقی اے شغل میلہ ہے۔ اللہ دے وت شغل میلہ ہے تے وت ربنا اللہ نہیں۔ جے ربنا اللہ ہے تے وت شغل میلہ ہے۔ ہک کم کرو، تماشا نہ بݨاؤ۔ دین تے اسلام نال مذاق روا نہیں۔ یا ربنا اللہ نہ آکھو۔ جے ربنا اللہ آکھے وے تے وت شیطان والی پارٹی کوں وی تائید پئے کریندے ہو تے ربنا اللہ دے نعرے ہی ودے مریندے ہو۔ اے کیا چکر ہے؟ دین، دین، دین اسلام، جیڑھا نیکی دا کم کرݨے، عہد کیتے وے ربنا اللہ، ول ڈٹ ونڄو پوری زندگی، اللہ دے میں رحمت دے فرشتے نازل کر ݙیسوں۔ ول ہر کہیں کوں آکھو، بابا ساݙا رب اللہ ہے، ربنا اللہ۔ اللہ دے فرشتے آندن، فرشتے آ کے پہلے پہلے ایݙو ایݙو کن نال ایݙو کئو اچ، پتہ کیا آہدن؟ او ملک صاحب، جام صاحب، مولانا صاحب، علامہ صاحب، پرتے آویں، تیݙے واسطے ساکوں رب بھیڄے، تیکوں ہک سنیہا ݙیوݨ آئے ہیں۔ او آہدے کیا؟ اللہ فرمیندے، ألا تخافوا ولا تحزنوا۔ واہ، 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 واہ۔ علماء سمجھ ڳئے۔ علماء سمجھ ڳئے، میں ہی سمجھ ڳیا، تیکوں ہی سمجھے نا۔ اللہ دی قسم ہے، اتنی پیاری بات ہے نا، سونے دے برابر لکھیں حق ادا نہیں تھیندا۔ اللہ دی قسم ہے۔ فرشتے نال ٻہہ کے آہدن، اوئے ہمیشہ ربنا اللہ آکھݨ والا، ہمیشہ نیکی دا کم کرݨ والا، اللہ تیکوں آہدا پئے، اساں آکھݨ آئے ہیں کیا؟ ألا تخافوا، اڄ دے بعد کہیں قسم دا ݙر نہ رکھیا کر، ݙریا نہ کر، تیں ݙرݨا نہیں اڄ دے بعد، جھتیں کے نہیں ݙرݨا، کھجیں کے نہیں ݙرݨا، گھاٹے کے نہیں ݙرݨا، نقصان کے نہیں ݙرݨا، شرمندگی کے نہیں ݙرݨا، رسوائی کے نہیں ݙرݨا، تیں ݙرݨا کائنی، ݙرݨا کائنی تیں۔ ألا تخافوا ولا تحزنوا، غم وی نہیں کرݨا۔ ایندا ݙوجھا مطلب ہے، اڄ دے بعد تیݙے اتے کوئی ݙر کائنی آوݨا۔ بے باک بݨا ݙتے اللہ نے تیکوں، نڈر بݨا ݙتے اللہ نے تیکوں، دلیر بݨا ݙتے اللہ نے تیکوں، تے اللہ نے تیݙے غم ختم کر ݙتے نے۔ تے اڳلی ڳالھ وی سݨ، وے ہر ویلے ہکا نیکی کرݨ آلیا، ربنا اللہ دے نعرے تے ڈٹ ونڄݨ آلیا، ہر کہیں دا مقابلہ کیتے، ربنا اللہ نے وی چھوڑیا۔ تے اڳلی ڳالھ وی سݨ، اللہ دا سنیہا ہے، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ۔ ہک ٻئی ڳالھ وی سݨ، اللہ نے تیرے نال وعدہ کیتا ہئی، جیڑھی جنت دا، او جنت دی وی بشارت ہووے۔ اے جیڑھا ہمیشہ کم کریندا آندے، اللہ پاک نے تیرے اتے جنت واجب کر ݙتی ہے۔ تے اڳلی ڳالھ وی سݨ، اللہ دے جے تئیں جیندے آ، اگر نیکی ہمیشہ کریندے رہسو، ول اللہ دا جواب ہے، سݨو، نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا۔ اوئے ربنا اللہ تے ڈٹ ونڄݨ آلیو، نمازیں دی پابندی تے ڈٹ ونڄݨ آلیو، صدقہ خیرات تے ڈٹ ونڄݨ آلیو، نیکی دے اتے ڈٹ ونڄݨ آلیو، اڄ دے بعد ݙرݨا نہیں، اڄ دے بعد غم نہیں کرݨا، تے اڄ دے بعد جنت دی بشارت ہے تہاݙے واسطے۔ تے اللہ اڄ دے بعد اللہ دے کلھے کائنوے، اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرۃ۔ تہاکوں ڈٹ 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 ونڄݨ دے بدلے چ یار چھوڑݨے پئے ڳئن۔ میں اللہ تہاکوں آہداں جو میں تہاݙا دنیا وچ وی یار ہاں تے تہاݙا میں آخرت وچ وی یار ہاں۔ جیڑھے رشتے دار چھوڑݨے پئے ڳئن، سنگت چھوڑݨی پئے ڳئی ہے، ڈٹ ونڄݨ دی وجہ توں جیڑھیاں قربانیاں ݙتن وے، تساں کلھے کائنوے، میں اللہ تہاݙے نال ہاں۔ اللہ دے جیڑھا نیکی دا کم کر، ہوائی نہیں ہووݨا چاہیدا، عارضی نہیں ہووݨا چاہیدا، ٹمپریری نہیں ہووݨا چاہیدا، تھوڑے ݙینہاں دا نہیں ہووݨا چاہیدا۔ جݙاں وی کم نیکی دا شروع کریں، اللہ سوہݨا قرآن وچ آہدے ہمیشہ کیتا کر، میں اللہ تیکوں یاری نصیب کر ݙیساں۔ کم جیڑھا ہی کرݨے، کیا کرݨے میرا بھرا؟ ٻولو ٻولو، کیا کرݨے؟ ہمیشہ کیا کرݨے؟ ہمیشہ کرݨے تاں مستقل کرݨے۔ کریسو کہ نہ کریسو؟ اے فائدہ ہی نہیں، فرشتے آندن، ول تسلی ݙیندن، وت اللہ آہدے میں تہاݙا یار ہاں، ہمیشہ کیتی رکھو۔ اڳلی ڳالھ سݨ ذرا۔ اے سݨائے توجہ نال ذرا، ݙکھائے وی میݙو۔ نبی کریم علیہ السلام معراج تے ڳئے۔ تہاݙا وقت ضائع نہ کریساں، تساں ایمان اپݨا تازہ کرو، ایمان وچ اضافہ کرو، توجہ فل رکھو۔ نبی علیہ السلام معراج تے ڳئے، ڳئے کہ نہ ڳئے؟ آپ واپسی ولے تے اتھاں جلے ڳئے ہو تو پیریں دی آواز، حدیث مشہور ہے، بلال دے قدماں دی آواز۔ جبریل کیندی آواز؟ بلال دی، رضی اللہ عنہ۔ واپس آ ڳئے۔ آپ نے فرمایا، بلال کتھاں ہے؟ رضی اللہ۔ جی آقا۔ فرمایا، او پچھتے نہ ٻیٹھا کر، اتھاں نال ٻہہ۔ رات تیݙا ݙٹھم، تیݙا بڑا وقار ہے یار، ایݙو نال آ۔ جی آقا، میں حاضر۔ خادم حاضر تھی ڳئے۔ نبی علیہ السلام فرمائے، بلال، ہݨ سݨنا غور نال ہے بھائیو۔ بلال۔ جی۔ یار، کیا راز ہے؟ توں ٹردا زمین تے ودیں، پیریں دی آواز تیݙی جنت وچ سݨی ہم، تے حوراں سݨین۔ بلال، صحابہ ٻیٹھے ہن۔ بلال، کیا راز ہے؟ کھڑا تھی، ذرا ݙس کیا چکر ہے؟ حضرت بلال رضی اللہ عنہ جیڑھا جواب ݙتے، او میݙا موضوع ہے۔ حضرت بلال آہدن، اللہ دے پیغمبر، میں جݙاں وی، جیڑھے ویلے وی وضو کراں، میں جیڑھے ویلے وی وضو کراں، نماز دی واسطے کراں یا بغیر نماز دے کراں، ویسے وی کراں، جیڑھے ویلے وی وضو کرینداں۔ اللہ دے پاک نبی، میݙا مزاج ہے، اے میݙی عادت ہے، اے میݙی مستقل مزاجی ہے۔ جیڑھے ویلے وی میں وضو کراں، وضو کرݨ دے بعد میں ݙو رکعت نماز تحیۃ الوضو نفل ادا کرینداں۔ ایہا میݙی عادت ہے۔ اے ݙو نفل میں کݙہیں ضائع نہیں کیتے۔ سفر اچ ہوواں، حضر اچ ہوواں، خوشی اچ ہوواں، غمی اچ ہوواں، ݙکھ اچ ہوواں، سکھ اچ ہوواں، اللہ پاک نے میکوں توفیق ݙتی ہوندی ہے۔ میں جیڑھے ویلے وی وضو کرینداں، پاک تھینداں تے وضو کرینداں، وضو کرݨ دے بعد ݙو رکعت نماز نفل میں شکرانے دے طور تے تحیۃ الوضو ادا کرینداں۔ میرے نبی پاک نے فرمایا، اے عمل تاں چھوٹا ہے، رکعتاں صرف ݙو ہن، لیکن جیڑھی عادت اللہ کوں پسند آئی ہے، او اے ہے کہ ݙو رکعتیں دا ناغہ نہیں پیا کریندا، ہمیشہ کریندا نہیں۔ جیڑھا بندہ جیڑھی نیکی دے عمل تے ہمیشگی کرے، اللہ پیریں دی آواز جنت سݨوا ݙیندے۔ کیڑھا عمل ہئی؟ شروع جو کیتی ہس، وت مکائی نس، وت کھٹائی نس۔ اساں تے ہوائی ہے نا، کہیں ویلے اوݙے ٹر پیا تے اوݙے، وت اوݙے ٹر پیا تے اوݙے۔ مذاق بݨائی ودے۔ ووئے بھائی، کم کرݨے تاں وت کرو ہمیشہ، اللہ برکت پیسی، اونچ نیچ تھی ویندی رہندی ہے۔ جے نماز شروع کیتی، وت مطلب نماز دا مطلب نماز ہے۔ اے تاں مطلب نہیں جو اساں رمضانی نمازی بݨوں۔ ماہ رمضان ہے تے ہر شے، رمضان کائنی تے کشے کائنی۔ مسیت ہے تے ہر شے، جے مسیت نہیں تے کشے نہیں۔ ایندا اے مطلب تاں نہیں جو اتھاں میں مسلمان ٻیٹھا تھیا، جیلے ٻاہروں دکان تے ٻہساں ول مسلمان نمی۔ اتھاں میں مسلمان ہاں، کیا کہیں دی شادی اچ ٻیٹھا ہاں، مسلمان نمی؟ ایندا مطلب ہے ہمیشگی۔ حضرت بلال رضی اللہ عنہ آہدن، بھائی او عمل ہے میݙا، مختصر جیہاں عمل، لیکن اوندے اتے کیا ہے؟ ہمیشگی ہے، دوام ہے، جیندی وجہ توں اللہ نے پیریں دی آواز کتھاں سݨوا ݙتی ہے؟ اچا جواب ݙیو، کتھاں سݨوا ݙتی ہے؟ اڳلی ڳالھ سݨ، اے ہݨ ڳݨدا آپ آویں، اتنا میرے کے وقت نہیں، وت پچھتے دہراواں، آپ ڳݨ۔ حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا نبی کریم دی زوجہ ہن، سردار ابو سفیان دی بیٹی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہم، حضرت امیر معاویہ دی بھیݨ ہے حضرت ام حبیبہ۔ فرمیندن، نبی پاک نے فرمائے، جیڑھا بندہ میری امت دا جیڑھا مسلمان، جیڑھا مرد، جیڑھی عورت فرضیں دے علاوہ ݙینہہ رات اچ 12 رکعت نماز، 12 رکعت نماز اضافی تے نفل جیڑھی ہے، سنت جیڑھی ہے، انہیں دا اہتمام کرے، اے قیامت آلے ݙینہہ میں آمنہ دے لال کھڑا ہوسی، میرے نال کھڑا ہوسی، ایندے اتے اللہ جنت واجب کر ݙیسی۔ او کیڑھیاں رکعتاں ہن؟ ݙو رکعتاں فجر دے فرضیں توں پہلے آ جاؤ۔ فجر دے فرضیں توں اتنا اہم ہن کہ سفر اچ ہی معاف کائنی۔ سفر اچ عام نماز چار رکعتاں ݙو بݨ ویندی ہے نا فرض، لیکن فجر دیاں پوریاں چار رکعتاں ہن۔ فرض وی اہمیت دے حامل ہن تے سنتاں وی۔ فرمایا جیڑھا فرضیں توں پہلے ݙو سنتاں پڑھ گھنے فجر دیاں، پوری دنیا تے دنیا دے وچ جو کجھ ہے انہیں ساریاں کنے بہتر ہے پہلے پڑھݨا۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ اے پہلیاں ݙو رکعتاں فجر دے فرضیں توں پہلے آ جا، تے چار رکعتاں ظہر دے فرضیں توں پہلے آ جا، کتنی تھی ڳئی؟ چھی۔ تے ݙو رکعتاں ظہر دے فرضیں دے بعد آ جا، اٹھ۔ تے ݙو رکعتاں مغرب دے فرضیں دے بعد آ جا، 10۔ تے ݙو رکعتاں عشاء دے فرضیں دے بعد آ جا، 12۔ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ اے 12 رکعتاں ادا کرے، امام کائنات نے شوق ݙیوائے۔ حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا فرمیندن، ہݨ جیڑھا کجھ فرمیندن او تساں سݨو، اݙے نہ ݙیکھو، میݙو ݙیکھو۔ آپ فرمیندن، میں جݙاں دا آپ دی اے حدیث سݨی ہم، اڄ تک میکوں یاد نہیں کہ میݙے کنے کݙہیں اے 12 رکعتاں چکیاں ہوئن۔ میں عمل کریندی آندی ہاں ہمیشہ دے نال، ہمیشگی دے نال۔ آپ کے سݨݨ دی دیر ہئی، میݙے عمل کرݨ چ دیر کائنا ہئی، میں ایں واسطے عمل کریندی آندی ہاں۔ یعنی صحابہ دا جذبہ اے ہئی، عمل کرݨا کوئی کمال نہیں، عمل کوں زیادہ دیر تک کرݨا کمال ہے، نیکی کرݨا کمال نہیں، نیکی کوں بچاوݨا تے نیکی دی حفاظت کرݨا کمال ہے۔ تے حفاظت کیڑھے ویلے بچسی؟ حفاظت کیڑھے ویلے تھیسی؟ نیکی کیڑھے ویلے روز کریسی؟ یاری جو کہیں دی بچاوݨی ہووے، اوندا کیا طریقہ ہے؟ سال دے بعد ملو یاری۔ ہیں؟ کہیں رشتہ دار دے گھر ݙو چار سال تک نہ ونڄو، رشتہ داری بچ ویسی؟ آہدن رشتہ داری تاں آ ونڄ نال ہے، یاری وی آ ونڄ نال ہے۔ جے ڈیلی رابطہ نہ تھیوے تے ول ڳالھ ختم۔ نہیں سمجھ آئی؟ تے جے ڈیلی نیکی نہ تھیوے تے ول ڳالھ ختم۔ ہمیشہ کریسو کم، رشتہ داری بچدی ہے ہمیشگی نال۔ تے اللہ تعالیٰ فرمیندے نیکی وی بچدی ہے، کیڑھی شے نال؟ سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا فرمیندے، میں ول او رکعتاں نہیں چھوڑیا، میں جاری کیتی رہ ڳیا، تے میں اڄ تک نہیں چھوڑیا، جݙاں دا سݨیا میں۔ اڳلی ڳالھ سݨی ذرا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، آپ نے ہک بار صحابہ اکٹھا کیتے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، جابر بن سلیم غالباً، آپ نے فرمایا، ارتے جابر آہدن، اللہ دے نبی میکوں کوئی نصیحت فرما۔ آپ نے فرمایا، ڳالھ سݨ، اڄ دے بعد مندے نہ کڈھے کر، مندے نہ کڈھے کر۔ حضرت جابر آہدن، نبی پاک دی نصیحت دے بعد میں کݙاہیں نہ کہیں پرندے کوں، نہ کہیں درخت کوں، نہ کہیں غلام کوں تے نہ کہیں آزاد کوں، میں کݙاہیں کہیں کوں بھل کے وی مندا نہیں کڈھیا۔ بس ڳالھ ختم، ہمیشگی شروع۔ حضرت عمر رضی اللہ عنہ ہک وار قسم چاتی ہے، میکوں میݙے ابے دی قسم ہے۔ صحیح بخاری ہے۔ نبی علیہ السلام فرمایا، لا تحلفوا بآبائکم، پیو ݙاݙے دے ناں دیاں قسماں نہیں چویاں۔ جیویں اساں آہدے ہیں، اوئے سر تے سکا ککھ ہئی، اوئے جلدی جلدی ݙس، سدھا سدھا ݙس، نہ تے ایویں ککھ تھی، اوہدے آہدے، جلدی ہٹا، جلدی ہٹا، ہݨے ݙسیناں تیکوں، ہݨے ہݨے ݙسیناں تیکوں۔ نہ، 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 نہ۔ اوئے پیو دا واسطہ ہئی اوئے۔ اوئے کہیں نال محبت کرݨی ہوں دا واسطہ ہئی اوئے۔ اوئے نہیں کرݨا ہے۔ قسم چاوݨی ہے تاں کہیں قرآن دی قسم ہے، اے غلط قسم ہے۔ تیݙے پیو دی قسم ہے، تیݙے ابے دی قسم، نہیں، نہیں۔ لا تحلفوا بآبائکم۔ اپݨے پیو ݙاݙے دے ناں دی قسم نہ چاتی کرو۔ میرے نبی فرمایا، عمر، لا تحلف الا باللہ۔ قسم چاوݨی ہے تاں صرف اللہ دے ناں دی چاوݨی، غیر دے ناں دی نہیں چاوݨی۔ حضرت عمر آہدن، میں ول ایں نصیحت توں بعد کݙاہیں بھل کے وی کہیں غیر دی قسم نہیں چاتی۔ کیا مطلب؟ اونی وار بھل ڳیا تے ٻئے ݙینہہ شروع؟ نہ، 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 ہمیشہ جیڑھا کم نبی کریم روک ݙیوے نا، رک ویندے ہن، جیڑھا آکھے نا کرو، کریندے ہن۔ یعنی انہاں وچ سب توں وݙی جیڑھی عادت ہے، او کیڑھی ہئی؟ ہمیشگی والی۔ ٻولیندے نہیں وے؟ کیڑھی ہئی؟ ہمیشگی والی۔ کیڑھی؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام مال نوکراݨیاں تے لونڈیاں ٻیٹھے ونڈیندے ہن، تے آپ دے سامݨے حضرت فاطمۃ الزہرا آیاں، آ کر کے آکھݨ لڳیاں حضرت اماں عائشہ کوں، نبی کریم جیڑھے ویلے آون، میݙے بابا جی آون، انہاں کوں آکھا ہے مہربانی کرن، ہک لونڈی ݙیون چا، ہک نوکر ݙیون چا، کم کر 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 کے میݙے ہتھیں تے چھالے پئے ڳئن، ایݙے کوں میݙے مونڈھیں تے کلے پئے ڳئن، آکھو میکوں ݙیون تاکہ میݙی مدد کریندے رہون۔ امام کائنات جیڑھے ویلے واپس آئے، حضرت سیدہ عائشہ نے اطلاع ݙتی، حضرت فاطمۃ الزہرا دے گھر آئے رضی اللہ عنہا، اپݨی بیٹی دے گھر اجازت گھدی نے، دروازے کوں دستک ݙتی نے، اجازت طلب کیتی نے، اندر لڳے ڳئے۔ حضرت فاطمہ رضی اللہ عنہا دے ہتھ اپݨے قریب کر کے بوسہ کھڑے ݙیندے ہن تے آپ فرمیندے کھڑے ہن، فاطمہ، اگر تیکوں نوکراݨی وی ݙے ݙیواں، لونڈی وی ݙے ݙیواں، غلام وی ݙے ݙیواں، ہو سڳدے توں وی تھکی ہوئی ہوویں تے او وی تھکے ہوئے ہوون۔ کیا پئی کریندی ہیں؟ آ تیکوں میں ایہو جیہاں ذکر ݙساواں، جیڑھا ذکر ہمیشہ اگر پڑھدی رہویں، اللہ تیݙیاں تھکاوٹاں دور فرما ݙیسی۔ 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، تے 33 واری اللہ اکبر، تے آخر اچ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، یا 34 واری اللہ اکبر پڑھ کے اپݨے جسم تے ہتھ پھیر ݙتا کر، اللہ تیݙے تھکیڑے دور کر ݙیسی۔ حضرت علی المرتضیٰ دا فرمان ہے، حضرت علی آہدن، امام کائنات ساݙے گھر آئے ہن، ساکوں اے طریقہ ݙس ڳئے ہن۔ جݙاں دا ݙس ڳئن، میں تے فاطمہ نے اڄ تک ناغہ نہیں کیتا۔ جیڑھے ویلے آپ ݙس ڳئے ہن، اساں ڈیلی ایویں کریندے ہیں۔ اساں 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر۔ غمی اچ کݙاہیں نہیں سے بھلے، خوشی اچ کݙاہیں نہیں سے بھلے، سفر اچ کݙاہیں نہیں سے بھلے۔ اساݙی عادت ہے، اساں اے کم مستقل مزاجی تے ہمیشگی دے نال کریندے ہیں۔ رب نے ساݙیاں تھکاوٹاں دور فرما ݙتن۔ کم جیڑھا کرݨے، اچا جواب ݙے۔ تقریر میݙی زیادہ تر 40، 45 منٹ ہوندی ہے، کیونکہ ڈیلی جو ݙو ترے تقریراں ہوون تو ول ایوریج کڈھو، او 2.5، 3 گھنٹے تو ویسے ہی بݨ ویندن۔ لیکن قاری الیاس صاحب آہدن بھئی اڄ تساں جیڑھا نا گھنٹہ تقریر کرݨی ہے ہر صورت۔ ول دیسی مرغی شرغی ٻوٹیاں شوٹیاں چنڳیاں کھوائن سی، ول میکوں حیا آئی ٻیٹھی۔ تے ولا میݙے مشائخ ٻیٹھن، سارے مہربان ہو تساں ہیں۔ ہݨ جے ٹکر چنڳا کھواوے ولا حیا تے کرے بندہ۔ کیویں سئیں؟ آہدن نہ سئیں۔ چلو، اللہ اوندی محبت قبول کرے، تہاݙی وی محبت قبول کرے۔ ساݙا وسیب ہے، اپݨا علاقہ ہے۔ تہاݙیاں محبتیں دی ضرورت ہے، تہاݙے دعائیں دی ضرورت ہے۔ کوشش کریندے ہیں، گھنٹہ پورا کریندے ہیں۔ سمجھ آئی ہے؟ اللہ تعالیٰ توفیق ݙیوے، اللہ قبول کرے۔ تے کم او کرݨے جیڑھا ہیں سئیں؟ ٻولو۔ رمضان دے بعد ولا قرآن پاک کوں ہتھ لائے سے؟ ایمان نال ݙسو، ولا ہتھ لائے سے؟ اچھا، رمضان ہے جیویں خرید مرید کریندے ہاسے، اونویں ولا کیچن سے؟ حالی تو او ہݨ ہے تے خوش ہیں۔ رمضان وچ جیویں نماز دی پابندی ہݨ ہے، عید علی وار مار کنی وی اٹھے۔ جیڑھے اتھاں مرݨا گھتی رہندے ہن، بھئی اذان میں ݙیساں۔ رولا ہر روز، اذان مولوی صاحب میں ݙیساں۔ ہر نماز تے پنگا، انہیں کوں عید علی وار جھاجاں پا پا ڳولیندے رہ ڳئے، لبھے ہی نہیں۔ انہیں کہ ہݨ اذان نہ ڄاݨن تاں تساں ڄاݨو۔ انہیں کوں میں سنیہا ݙیوݨ آیا وداں، ہر جا تے ودا آہداں، اے ہوائی اسلام اللہ کوں پسند نہیں۔ اے ذہن وچ رکھو۔ اذان ہے تاں وت اذان۔ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ آیا، انہاں کہ سئیں فجر دی نماز دی تاں رخصت ݙیو چا، نابینا بندہ۔ آپ نے فرمایا، کائنی رخصت، نماز جماعت نال پڑھی کر، نابینا ہی ہیں توڑے پڑھی کر، اذان سݨدا ہیں پڑھی کر جماعت نال۔ ول آہدن، اچھا سرو پابندی ہے، ناغہ نہیں تھیوݨ، گنجائش نہیں، معافی نہیں، تو ول ایویں کرو، ول فجر دی اذان ہی منڈھوں میݙے ذمہ لا ݙے۔ تاکہ اذان دے بہانے جماعت تاں تھئی رہسی۔ ول عبداللہ بن ام مکتوم جے تک جیندے رہین، فجر دی اذان دا ناغہ کائنی تھیا، نہ نماز دا ناغہ تھیا، مستقل مزاجی آئی۔ اے کائنا، اساݙا جیویں اسلام نال رویہ ہے، انہاں دا ایویں کائنا ہئی۔ اللہ کوں او اسلام پسند ہے، جیڑھا اسلام کیا کیتا ونڄے؟ ٻولیندے نہیں یار، ناراض تھئے ٻیٹھے ہو۔ میکوں لڳدے گھنٹے دے بعد، 45 منٹ دے بعد تہاݙیاں گھراں جائیں جواب ݙے وے۔ بندہ ایویں تھٻاکے مارݨ پئے ویندے نا۔ توجہ ہے انشاءاللہ۔ مستقل مزاجی، جیڑھے ویلے بندے دی عادت بݨ ونڄے مستقل مزاجی آلی۔ او ہک محدث دا قول ہے، او پتہ بڑی سوہݨی بات کیتی ہے۔ آکھݨ لڳے، بئس القوم لا یعرفون ربہ الا فی رمضان۔ آکھݨ لڳے نے، قوم کینجھی بری ہے، اے بری قوم ہے جیڑھی اپݨے اللہ کوں رمضان اچ سنڄاݨدی ہے، اڳے پچھے نہیں سنڄاݨدی۔ ہر ویلے سنڄاݨیا کر، ہر ویلے اذاناں سݨیا کر، ہر ویلے مسجد آیا کر، ہر ویلے آیا کر۔ امام کائنات دی ہک ٻئی حدیث، آپ نے فرمایا، قرآن پاک دی ہک سورت ہے جیندیاں 30 آیتاں ہن۔ کتی؟ ٻولو۔ 30 آیات، 30 آیتاں ہن۔ اچھا، ول فرمایا، جیڑھا 30 آیتیں آلی سورت دی تلاوت کرݨ دا مزاج بݨاوے، عادت بݨاوے، ڈیلی تلاوت کرے 30 آیتیں آلی سورت۔ امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، اے جیڑھی آیت ہے، ہی المانعہ من عذاب القبر۔ آپ نے فرمائے، جیڑھا بندہ 30 آیتیں آلی سورت دی تلاوت دا مزاج بݨاوے، اللہ اے سورت دے بدلے اچ تے ہمیشگی دے بدلے اچ ایکوں عذاب قبر توں بچا ݙیسی۔ اے کیڑھی سورت ہے؟ 29 سپارہ ہے۔ پہلی سورت ہے تبارک الذی، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ تعالیٰ نے فرمایا، سورۃ الملک، جیڑھا بندہ پڑھݨ دی عادت بݨاوے، عادت دی بات ہے، پڑھݨ دی بات نہیں، عادت نال پڑھے، کلھے پڑھݨ دی بات نہیں، عادت نال پڑھدے، ڈیلی پڑھدے تے ہمیشہ نال پڑھدے۔ امام کائنات نے فرمایا، جیڑھا بندہ اے سورۃ الملک عادت نال پڑھے تے ہمیشہ پڑھدا رہوے، اللہ پاک ایکوں ہمیشہ پڑھݨ دی برکت دے نال عذاب قبر توں محفوظ فرما ݙیسی۔